मैं गुजारिश कर रहा हूँ हज़रत मौलाना क़ारी आफ्ताब आलम साहब उस्ताद शोबे तजवीद व क़िरात दारुल उलूम देवबंद से कि वो आप तशरीफ़ ले आए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल इन तुख्फू मा फी सुदूरिकुम औ तुब्दूह कुल इन तुख्फू मा फी सुदूरिकुम औ तुब्दूहु यअलमहु अल्लाह। وَيَعْلَمُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قدير. قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله. ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير. يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا.
ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد. وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا. ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين.
بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف صدق الله العظيم. कर दिया क्या बहुत मोहब्बत और खुलूस के साथ मुफ्ती नासिरुद्दीन साहब नाजिम जामियातुस सालिहात बेगूसराय ने हज़रत मौलाना मुफ्ती कारी आफ्ताब आलम साहब की खिदमत में 600 रुपये पेश फरमाए।